اسلام عليڪم توهان ڏسو پيا ايس ٽي وي نيوز آئون آهيان ولي محمد چاڙهو نظر وجهون ٿا نوشهروفيروز کان ايم ظفر تڳر جي هن رپورٽ تي. ناظرين غريب آباد محلا شهر ڦل ۾ قديم school government primary school Ghulam Hussain Soomro جي بلڊنگ زبوني بڻجي وئي آهي جڏهن ته ڪجهه وقت پهريان ڇت جا چاپڙ ڪريا آهن ان موقعي تي شاگردن استادن استاد ضمير احمد سومرو، رياض احمد ڦل، استاد پيارلي پنهوار، استاد لطف علي سومرو، الطاف احمد چانڊيو. ميڊيا اڳيان احتجاج ڪندي چيو آهي ته غلام حسين سومرو جي اسڪول جي حالت تمام خراب ٿي چڪي آهي، هر وقت خوف هراس آهي، واش روم خراب ٿي ويا آهن، اسڪول ۾ ڪا به سهولت ڪانهي، تعليم کاتي عملدارن ڪافي دفعا چئي چڪا آهيون. تعليم کاتي جي عملدارن کي ڪافي دفعا چئي چڪا آهيون اسڪول ڇلائي بلڊنگ ڏيو پر. مجال آهي جو چون چوري. اسڪول فرنيچر ڪونهي شاگرد ۽ شاگردياڻيون هيٺ زمين تي ويهي تعليم پرائين ٿا. انهن وڌيڪ چيو ته اسان سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه، سنڌ جي تعليم وزير نوشهروفيروز جي اعليٰ عملدارن کي اپيل ڪيون ٿا ته government primary school Ghulam Hussain Soomro کي اسڪول جي نئين بلڊنگ ڏني وڃي، شاگردن جي تعليم بچائي وڃي نه ته احتجاج جو دائرو وڌايو ويندو.